Allahumma kun li waliyyika al-hujj ibn al-Hasan al-Askari ilayhi salatu wa salam salawatuka alayhi wa ala abaihi fi hadhihi as-sa'at al-mufi waliyyan wa hafizan wa qa'idan wa nasir daleelan wa aynan hatta tuskinahu wa razaqa tawwan وتمتعه فيها طبيعا يا رب محمد وعلي محمد وعجل فرجهم نسوا مخرج صلوات دعا ہے مالک کون مکان بھائی دی پھوڑی بچھائی خرچ خراجات نظر نیاز اپنی خصوصی بارگاہ وچ قبول فرمائے سو تمام عزت دار مومنین مومنات دا دربار عالیہ چ ٹرایا مالک قبول فرمائے قصیدہ پڑھدا میرا دل میں قصیدہ پڑھنا باب زلام با سورا جو بڑا مسئلہ کمی علی مجلس شروع ہوئے نہ اکھاں ہیں تائیں نہ کا کوئی نہیں آوے باجی تھے کوئی بیٹھا ہے موجہ کریں سلوات ایک ذرا اچھی تھا اللہ والے سنو اساں اللہ لے ہی آئے ہیں اساں علی علیہ ہیں جڑے وہ بھاؤ مورن وہ جڑے آدھن میرے لیے آؤ انہوں نے نار رلائی اللہ والے سنو اللہ ہر شے بنائی علی واسطے مکمل خدائی علی و بسم اللہ مکمل خدائی علی جڑے حالات اکل اسے چپ بڑی ضروری
کتے چپ نہیں بھائے چپ ضروری ہے ہلو لوانے ہیں کھوڑے موں والا بھڑی بوتھی والا علی نہ رلتا ہے علی علی نہ رلتا ہے علی نہ رلدا ہے پہلے اللہ دے گھر وچ تو جم کے وکھا پر محمد دے بستر تے سب کے شب ہجرت نبی میری چار پائی علی واس قانون بنائے خدا قانون بنائے فرمایا جیڑی جیڑی شاید میں خالق ہاں اس تے واجب ہے میرے محمد دی تعظیم کرے میں جیڑی جیڑی شاید اس کائنات میرے رسول دی تعظیم کرے احترام کرے ادب کرے قانون اتھائی مکا نہیں قانون اگا ودیا ہے اگلا قانون سرکار ختمی مرتبہ کائنات رسول دا احترام کرے تے رسول بطول دا احترام کرے تے میں کیا آخنا چاہنا جیندا نبی واسطے او بطول اٹھ دی رہی بس علی بسم اللہ حیدری سبحان اللہ مہربانی جیندا باجے آدم ہے نبی واسطے او بطول اٹھ دی رہی بس علی عظمت دی حد دنیا تے آئی علی واسطے